نوسنات مدري بينو زقامتهم بزيدرت أدماس نخلو زريو نزلنا بنورجي تقبر الوحقي نبركي نقودا زبجو من قدي جرت سيب له السلطان من قسو وملاخي عبي نبينو جرت سيب له سلطان من قسو وملاخي عبي كم مأتوي جري إذا وصلكوا أنا رأسي كستاي قطري غلاتيا 10 شوعته كم مأتوي مالتي وانا حسابي كدقف لي سلازد لخوين زينا مزين انت يبل أنس بمنفس تملالسو أمو تمني تسقى هاي كتفتصمون إخوم أبلكم اللهم سقى نتمنتي منفس تتصارر يمنا منفس ون نتي مس سقى تتصارر إيو زمنا نتي تدلو مأنتي كيت قبرو زياتو مزارتي إيهم ناي بحقي حدا سب عبيد أورنت يوزلو هذا نفسه مالتي زيت أورنت دمو بمنفسن بسجان يو بسلستيو أملاك فترة خلنا بسلستيو منفسي بنا نفسي بنا سجاي بنا إذا ندين سلسته نجار أتطبقنا كنفلتنا له أبي كنسرح كم زلنا قال أملاك بدم بيجيرو يوز نجارنا مالتي الذي بحاش تصيروا انتي كم زخنان كنقلت أنينا مجمرة منفس نأملاك دس كبليو زرعك تي فك أدم لح كجبر أملاك دس كبلونا زجبر يجبر مالت منفسنا دم تدحن كسبتاوي يو نمدحن نمتص كسبت هاي كبلكم خلاو حدث وانجيل سمعيو أو قرانيو زموتلو يسوس ناتو كم زخونه غير كوسد كلو بأمنات إذا سبي يدحن كسبتاوي يدحن مالتي بتخالد ما سجا دمال سجا دم أزي أماني دمو ثاني أو سجا ما جرشتا ثانيو بأمنة أن مويتو تسبو دم أما جرشتا يدحن مالتو داقم تسعي سجو هي كوينات تسمالتو إذا سجا حجز زيادة لات الناس سجا زبسبسن زي حممن زي قصاقلة سجا أبتي مجرشا بزي حمام بزي قسقولنا بزي كل نجار بك بزي حجين خدوز لنا ملاتيو رقديو من بزي ديلنا مالتيو تروي زخونة سقا حجوي تسمع مالتيو قل بزيان كلتها منفس الله نفسي الله سوري إذا أنا نفسي دم أدمي لك كنسرح الله لنا مالتيو كن كمي كم نسرح لهم كن فلت علينا نوح جزيك وصلناهم إذا منفس بتعمي أقدس زغوناتنا من الناتنا أبويا زلا سمعتنا أبويو أمرونا أبويو فقادنا دم أبويو بزي تدخل ذكرنا يوم بحريتات تمرت ناي هايمانوت أكايدا ناي كاب بيتسب زلمنايو كل نجار أبويو زلوك بحرينا كل نجار أبويو ودي منفس كدهن كلا أزي أيدهنني وديهم بسرعة يدليو ويتهاد ما نزيد ما أداليو يو زوجنا مالتي سلزي تاكالاي مأتوي جيري دوس دارمو أماتيوس أسران كلته 37 زلايا نأجزابي أملاخ بمولو لبخان بمولو نفسخان بمولو حساب خان أفكرو زبل أجي أبزيان حري ريخم بمولو يوزبل بمولو
እንደር አሎ በግማሽ ድማ አሎ ማለት በቃ በግማሽ ክነፍቅሮ ንኽእልና بفرق حسابنا بفرق نفسنا كنفكرو نخلينا ስለዚህ ጎይታ አይፈልጥን ዶ ንዓና ኣብ ዮሐንስ 14 15 ተፍቅሩኒ እንተ ኮይንኩም ትእዛዘይ ሓልው ክብለና እዚ አይፈልጥ ማለት እዩ ዝደኸም ድኹም ማንነት ከም ዘለና ይፈልጥ እዩ ግን ጎይታና ዘዕቅብ ኣምላኽ ስለዝኾነ ጎይታና ብጸጋ ባሪኹና ብሓይሊ ባሪኹና ካብኡ እዩ ንዓና ድማ እሱ ብደሌና መንገዲ ክንነብር ዝደሊ እሱ ዘይሓበና ነገር ኣይሓትናን ማለት እዩ ስለዚ ኣብ ሎሚ ርእሰይ ከኣቱ እዚ ኩሉ መእተዊ እዩ እግዚአብሔር ይባረክ ኣፈይት ቆጻጽሩ ሕጂ እግዚአብሔር ይባረክ أبناء لومي وانا تقصد كأتو قداماي بيتروس كلااي مዕራፍያ ካብ ሓደ ንስጋብ ሸሞን ተክሪያ ክንፍትኒና አሎ እግዚአብሔር ባረክ ቅድሚ ምእታዊ ጴጥሮስ እዚያ ክጽሕፋ ከሎ ነቶም ኣብ ሓሙሽተ ዓታት ተበተኑ ሕሩያት ኣመንቲ ከማና ማለት እዩ ኣብ ጶንጦስን ኣብ ገላትያን ኣብ ቆዶጵያን ኣብ እስያን ኣብ ብታንያን ተበቲኖም ዘሎ ብመኸራ ዝሓልፉ ዘሎ ከማና ኣመንቲ ዝኾኑ ምኽርን ኣዳልዩሎም እዚ ንዓቶም ኢሉ ተጻሒፉ ዘሎ ንዓቶም ኢሉ ተጻሓፈ ነገር ኣብ መጽሐፍ ቅዱስና ንዓናም ከም ዝኾነ ክንፈልጦ ኣለና ማለት እዚ ዘላለማዊ ዝኾነ ቃል አምላክ ስለዚህ ክነንብቦ በኢየሱስ ስም ከንብቦ እምበአርሲ ንኩሉ ክፋአትን ኩሉ ግርሕን ግብዝናን ቀንዕን ኩሉ ሃሜትን አርሕቆዎ እግዚአብሔር ሕዋይ ምዃኑ ካብ ተዓምኩም ብኡ ኣብ ድሕነትኩም ምእንቲ ክትዓብዩ ከምቶም ሕጂ ተወለዶ ህፃናት ነቲ ጽሩይ መንፈሳዊ ጸባ ባሕጎ ይብለና ሕጂ እንደሪኢኹም እምበአርሲ ኢሉ ዝጅምር ሕጂ እምበአርሲ ኢሉ ዝጀምር ተኮይኑ ካል ሓሳብ ኣሎ ማለት እዩ ቅድሚኡ ንዑ ከይራና ምኻድ ንሽተይ ጋብ ይፈጥረልና ስለዝኾነ እስቲ ንሽተይ ድሕሪት ከይድና ኣብ ምዕራፍ ሓደ ኣብ መጨረሻ ዘሎ ሓሳብ እስቲ ንራእይ እንታይ ይብል ሕጂ ኣብ ቀዳማይ ሓደ መልእክቲ ጴጥሮስ ኣብ መጨረሻ ክንከይድ ኣብታ 24 ክንከይድ ከለና እንታይ ይብል ኩሉ ሰብ ከም ሰዓሪ እዩ ኩሉ ክብሩን ከም ዕምባባ መሮር እዩ እቲ ሰዓሪ ይነቅዝ እቲ ዕምባባውን ይረግፍ ቃል እግዚአብሔር ግና ንዘለዓለም ይነብር ነቲ ንዓዓትኩም ተሰበረ ቃል እዚ እዩ ቃል እግዚአብሔር ዘላለማዊ እዩ ንዓዓቶም ተነጊርዎም ንጎይታ ዘምጽእ እሱ ኢና ድማ ሰብዒና ንጎይታ መጽ ስለዚህ በዚ ሐሳብ እዩ ኣብዚ መጽና ዘለና ቃል አምላክ ዘላለማዊ ከም ዝኾነ እቲ ባህሪው ዘይልወጥ ዘይረግፍ ከም ቆጽሊ ዘይረግፍ ዘይጠፍእ እንደገና ደግሞ ዘመናት ተሐለፉ ቃል አምላክ ጸኒዑ ዝነብር እዩ ስለዚህ በዚ ሐሳብ እዩ እዚ ናይ መጀመርታ ዝረዳእና ዘሎ ሕጂ ኣርሕቕዎ ክብለና ከሎ እንታይ ማለት እዩ እዚአን ባህሪታት ኣሕረቕዎ ክብለና ከሎ ብዙ አምላክ ከም ዝብሉ ፉቅ በልዎ ማለት እዩ ንኣማነ ዘይጠቅም ነገር ጽልዋ ዝገብረና ነገር እንታይ ድማ የርኢ ናይቲ ልብህ ኩነታት ድማ የርኢ ማለት እዩ
ኣረኣእያና ኣስተሳሰብና ኣብ ልብና ኣበይ ከም ዘሎ ደግሞ የርኢ ማለት እዩ ኣርሕቕ እውን ሓደ ግዜ ሰባት እንታይ ይብሉ ዋይ ሎሚ ካብቲ ስብከት ምንም ነገር ከይረኸብኩ በቃ ንገዛ ኸይድ ኣለኹ በቃ እዚ ሰባኻይ እንታይ ንብል او ሓደ ግዜ ሓቂ እዩ ኩሉ ሰባኻይ ጎበዝ ከይኸውን ይኽእል ሕማቕም ይኖር ከማይ ዝመሰለ ድማ ቋንቋይ ዘይፈልጥ ድማ ሰቢኹኩም ይኸውን ግን እሰቦ ኩሉ ሻከሙ ኣይኮነን እሰቦ ናይቲ ልብና ኩነታት ብጣዕሚ ኣገዳሲ እዩ ንቃል ኣምላክ ክንቅበሎ እዩ ዝብለና እቲ ዘለናዮ ቦታ ኣብ ልብና እቲ ቃል ኣምላክ ክንቅበሎ ወይ ከይንቅበሎ ብዓብይ ፅልዋ ኣለዎ ሰሚዕናዮ ንገዛ ንኸይድ ወይንም ድማ ሰሚዕና ደገ ክንወፅእ ኸለን ብትን ኢሉ ዝትርፍ እቲ ኣብ ልብና ዘሎ ኩነታት ከም ዝኾነ ቃል ኣምላክ ይነግረና ማለት እዩ እጂ ኣስተሳሰብና ኣረኣእያና ብጣዕሚ ክስታይ ኣለዎ ስለዚ እቲ ከም ዝብሎ ተኣረኣእያ ኣስተሳሰብና ናይ ልብና ፍሉይ ቦታ ምርካብ ንሓደ ኣማኒ ብጣዕሚ ኣገዳሲ እዩ በቃ ኣምላኽ ኩሉ ዝኽእል ኣምላኽ እዩ ሕጂ ብድሕትና ኣቦ በጃኻ ካብ ልበይ ክፍኣት ውርህነት ክፉእ ዘረባ ሓሜት ኣውፃለይ ኢልና ተሓተትና ኣምላኽ መልሱ ኣብቲ ቃል ሂቡና ኣሎ ራዩ ኣብቲ ካልኣይ ቁፅሪ ክንከይድ ከለና ከም ብኡ ኣብ ድህነትኩም ምእንቲ ክትዓብዩ ከምቶም ሕጂ ትወልዱ ህፃናት ነቲ ፅሩይ መንፈሳዊ ፀባ ብሓግዎ ይብለና ስለዚ ብሓግዎ ብጣዕሚ ስትሮንግ ዝኾነ ቃል ስትሮንግ ምዃኑ ኣብ መጽሓፍ ቅዱስ ንእሽተይ ቦታታት ከይደ ክርኢ ፈቲነ ኣብ መዝሙር ዳዊት 42 እንታይ ይብል ኢራብ ናይ ዓይኒ ማይ ከም እትናፍቅ ይብል ከምዚኣ እዩ ማለት በቃ ምብሓግ ማለት ንሓደ ነገር ምድላይ እንደም ምድላይ ብጣዕሚ ቀላል ቃል እዩ ምናፋቅ ሃረር ምባል እዩ ዘርእየና ማለት እዩ ስለዚ እንታይ የርእየና ኩሉ ኣማኒ ንቃል ኣምላኽ ክብሕጎ ክደልዩ ኣይኮነን ሕጂ ንሳርስ ክብሕጎ ምብግሓግ ብጣዕሚ ስትሮንግ ወርድ ቃል ኣምላኽ ድማ እንታይ ዓይነት ምብሓግ ክርእየና ከሎ ከም ቆልዓ ንኣደ ጡብ ከም ዝደልዮ ምብሓግ ማለት እዩ ሓደ ህፃን ተወሊዱ ትነግሮ ኣየድልየካን እዩ ኣበይ ጡብ ከም ዘሎ ኣብዚኣ እንድሕር ጌርኩም በዓሉ ደልዩ እንዳበለ እዩ ዝኸይድ እግዚአብሔር ዝደለና ክነግራ ዝደሊ ሰውነትና ቃል ኣምላኽ ከም ዘድልያ ክንብሕጎ ከም ዘለና የድልየና ማለት እዩ ነብስና ብኡያ ትስራሕ እቲ ዓይነት ኣባሓጋ ክንገልጾ ከለና ሕጂ ንሓደ ህፃን
صباي يدلي كاديو عين بلون يا كدليو خلا او نابلت موخيو زفلت مالتي يفلت مالتي تفطرايوا እግዚአብሔር ቃል ዝብለና ደግሞ ሓደ አማኒ ከምዚ ይኸውን ኣለዎ ንእግዚአብሔር ቃል ክብሕግ ኣለዎ ክናፍቕ ኣለዎ ሓደ ሰባኻይ እንታይ ኢሉ ኣነ ቃል ዝብሕጉ ሰባት ፈልጦም ኢሉ ብምንታይ ትፈልጦ ገለመለክም ነው እቶም ቁሪ ከሎ ኣብ روب مشات ماتيوم قال السمو سبات ساتهم قالي دليوم كم زمتو بيحقهم كم زمتو فلت له نيشتيهم كيلو قري له روب مشاتيو يفلطوم نعاتهم دما قال ابلبهم كم ذاتو كيرداني اتي قال مدلاي قال مضحك بعدو نايت لبنا بوتا يو مالتيو كونديشن قال ما بحكم زلنا يو زمهرنا مالتيو اجي حدا توعي هنا حصان بغيزيو نت مغبي كمغبالو تمغب دما انت سونتو እንዳጠንከረ ይخيد حجي ሓደ ማዓልቲ ተስዩት ህፃን እንታይ ሎሚ ድሌኒ ገረማ አይብለኒው the same ድማ ሓደ አማኒ ቃል ከምዚ ይወቅ ነቲ ቃል ቢሕጉ ክበልዖ ኣለዎ እግዚአብሔር ይባረክ بزي قال أملاك كنسرح ينكلني عب نفسنا ذلو ادميلكنا زترانا يقوشاشا بمزمور يطفنيو بصلوت يطفنيو بتقال حق يوط بقال أملاك طرح يطف እግዚአብሔር ይባረክ እቲ ናይ መንፈሳዊ አሰራራሃ ትቃል ወሲድናዮ እጂ እቲ ሓደ ሰብ ምግቢ ጥራሕ በልዑስ ጽቡቅ ምግቢ ኤክሰርሳይዝ ዘይገብር ሰብ ድማ ከማይ ዝኾነ ከምዚ ዓይነት ውጽኢት ይሕልዎ ይኹን ኣይኮነ ወይንም ድማ ምግብ ከይበልዐ ድማ ስፖርት ራይ ሰራ ደግሞ በቃ ጡንቻ ዘይብሉ ሰብ ኮይኑ በቃ አይመጣጠንን ስለዚህ ትክክለኛ መንፈሳዊ ዕብየት ትመጽእ ትካል ብሕግና በልዕናዮ ክንተግብሮ ከለና ክንዕዝዞ ከለና ንዓና ህይወት ይኾነና እግዚአብሔር ይባረክ ተስፋ ገብር ቃል አብዚ መጊብናኩም ኣብ ደገ ኣብ ህይወትኩም ከይድኩም ክትተግብሩ ኩልና ተስፋ ንገብር ኣብ ክንገብሮ ድማ ዝድረኸና እግዚአብሔር ሕያው ምዃኑ ካብ ጥዕምናዩ ጥዑም አምላክ ቃሉ ሁሉ ዝእመን አምላክ ስለዝኾነ ትእዛዛት ሁሉ ክንወስድ ናይ ግዲ ዳ ነገርና ዳ ማህርና ዳ ቀረጸና እግዚአብሔር ይባረክ እጂ ሐዋርያ ጴጥሮስ ኣብ ቁጥሪ 4 ድማ እዚያ ምሳሌ ቀይሩ ናብ ካልእ بخالد ما كمهرنا دل أما يعرف حدا ما جرشته قال أملاك زلالة ما يكون زخونة رديونا أما يعرف كلته التبابيعنا نايل بنا بوتا بتعمل أحمد سلوا كم زلوا رديونا عندك أنا دم زي
ናይ ቃል ምብሃግ ድማ ከም ቆልዓ ምድላይ ከም ዝኾነ ድማ አረድዩና ኣሎ ሕጂ ድማ ከም ቆልዓ ቃል ከም ዝደል ሕጂ ድማ ንሕና ደግሞ ከም ንሕነጽ ከም ሕንጻ ይሩ ከም ህረና ደልዩሉ እቲ ምሳሌ ቆልዓ ምግቢ ከም ዝደል ንሕና ድማ ከም ንሕነጽ ከም እምኒ ከም ንሕነጽ ይሩ ከም ህረና ቁጽሪ 4 እንታይ ይብል ናብቲ ብሰብ ተነዓቀ ዝተደርበየ በአምላኽ ግና ህሩይ ክብሩን ዝኾነ ሕያው እምኒ ናብ ጎይታ ቀረቡ ንስኻትኩም ቅዱሳት ካህናት ኮይንኩም ነቲ ሳላህ ክርስቶስ ኣብ አምላኽ ቅቡል ዝኾነ መንፈሳዊ መስዋዕቲ ምእንቲ ክተቅርቡ ከም ሕያዋን አእማን ኮይንኩም ኣብ መንፈሳዊ ቤት ተሓነጹ ይብለና ጎይታ ሕያው ዝኾነ እምኒ ይክባሉ ካብ ኩሉ ቦታ እስኻትኩም ሕያዋን እምኒ ኢኹም ይሰርሐና ድማ ኣሎ ይቀርጸና ኣሎ እንደገና ኩልና ደግሞ ይእሰስረልና ኣሎ እሱ ተመረጸ ድንጋይ ኮይኑ ንሕና ብኡ ድማ ነነድቕ ኣለና ማለት አምላኽ ከም ማዕዘን ርእሲ ማዕዘን ገይሩ ኢየሱስ ክርስቶስ መርጽዎ አቀሚጦ እሱ ይደአሳሰረና አነን ሳትኩም አቡ ተደነቀ ቦታይና በቃ ለለድቅ ስለና ሕጂ ኣብቲ መንፈሳዊ ገዛ ደስ አይብለን እዚ መንፈሳዊ ገዛ ጎይታ ከም ዝሰርሕ ዘሎ ከም ድሕንጸና ዘሎ ሕጂ ኣብቲ መንፈሳዊ ህንጻ ሓደ ቦታ እንድሕር ጎዲላ ጎይታ እዚ ኣይተድልየንን ያ በቃ ብኻልእ ክሽፍና ኣይብለን እዩ ንዓና ክቐርጸና እዩ يزمك هذا حرق زي متصاب له هذا حرق زي مستكاكل له طب هذا حرق زي بمخرة كاكن حلفن كديو أجي تأمني أف تلو أملاخ كتقربو خلو وي السعادة لي أي تنكا علي قويتا وي السا وي كم زيو تقربنا مالك أملاخ بالله شو انتايو كدن كتقربك الله لمنتاي أبتا بوتا كأتوكا زدد كويتاي بارا هذا سب أينيو بوزح تشجر زحلف بقى بمخرة ndحلف هذا ما أعطي بقى بمخرة ما يتردقون حريقو قلمنا أب جزو دقة وصيو وك እንዳገበረ አቢ ቸርች እንዳትሰረህ ሪኡ ወቃ ተጠጠቢሉ ይሪኦም ካፉ አፍታ ሓደ ቦታ ሆነ ዝጸርብ ሰብአይ ነይሩ ሓደ እምኒ ሒዙ ነታ እምኒ ከጸርባ ከምትራ እዚ ሰብአይ ይሪኡ አበይ ከእትዋዩ كله ነገር ተወዲሉ አበይ ከእትዋዩ በቃ ተገሪሙ ይሪያ መጨረሻ ላይ አተሰፋይ አበይ ተግበራዩ ታ እምኒ እዚያ ኣብዚያ ዝጸርባ ዘለኹ አፍቲያ ከእትዋ ስለደለኹ ራያሞ ናኋላ ኣለዋ ሰባይ ሪዋ ናኋላ
ቀዳዳ ነይሩ ኣምላኽ ነቲ ሰብኣይ ልቡ ሰበሮ ኣምሃሮማ ስለዚ ኩልና እንፅረብ ኢና ኣምላኽ ኣብዚ ዝቐርፀና ዘሎ ኣብቲ ዓብዪ ዓላምኡ ከእትወና ስደተ እግዚአብሔር ይባረክ ኣብ ቁጥሪ 5 ንስኻትኩምን ቅዱሳን ካህናት ክኾኑ ነቲ ይብል ኣምላኽ ንመንፈሳዊ ነገር እንዳሰራሕና ከሎ ናትና ናጽነት ክንእውጅ ኣይኮነን ግና ዝጸርበና ዘሎ ኩልና ኣብቲ ዘላለማዊ እቅድ ኣብታ መንፈሳዊ ገዛ የዳልወና ከም ዘሎ ክርዳእ ኣለና ስለዚ እቲ መንፈሳዊ ገዛ ድማ ኢየሱስ ክርስቶስ ዝመለኸሉ ቦታ አሜን እግዚአብሔር ይባረክ ሐዋርያ ጴጥሮስ ሕጂ ድማ ነቲ ሐሳቡ እንደገና ኣብ ብሉይ ኪዳን ወሲዱ እዚ ጸራቢ እዚ እምኒ በጣም ክቡር ከም ዝኾነ ከሪኤና ደልብሎ ቁጥሪ 6 ክነምብ ከለና እንታይ ይብል ከመይ ቅዱስ መጽሓፍ እነሆ ኣብ ጽዮን ሕሩይ ክብርን እምኒ ማዕዘንን ኣነብር ኣለኹ እቲ ብኡ ዝኣምን ከዓ ኣይቅንቀፍን እዩ ይብል እዩ እምበኣር ንዓኻትኩም ንዞም እተኣምኑ ክቡር እዩ ነቶም ዘይኣምኑ ግና ነቲ ነነቕቲ ዝነዓቕዎ እምኒ ንሱ ርእሲ ማዕዘን ኮይኑ ከምኡውን እምኒ ምዕንቃፍ እንደ ልዕፁ ዘይወድቕ ክኾን እዩ ነቲ ቃል ብዘይኣምኖዝ ብዘይምእዛዞም ወደቁ ነቲኻ ምድባት ነይሮም ኢሉ እቲ ክቡር ኢልና ንጽውዖ ኢየሱስ ክርስቶስ እቲ ክቡር እምኒ እዚኣ መዝሙር 118 6 ጊዜ ኣብ ሓድሽ ኪዳን ተጠቂሳ ብጣዕሚ ኢምፖርታንት ከም ዝኾነት ክንርዳእ ኣለና ኢየሱስ ክርስቶስ ርእሲ ማዕዘን ሕጂ ብዛዕባ ገዛ ክስራሕ ዘይትፈልጡ ሰባት ንእሽተይ ክነግረኩም ኣምላኽ ብኩሉ ነገር ሎሚ ኮንፈርሜሽን ሂቡን ኣሎ ብፍትዊ ኮንፈርሜሽን ሂቡን ኣሎ ጳውሎስ ድማ ካብ ንእሽተይ ፕሮግራም ነይርዎም ትሕቲ ዳውንስቴርስ ካብ ትሪኒቲ ሊቬሎ ሒዙሎ ይመጽ ናይ ሓቂ ርእሲ ማዕዘን ብጣዕሚ ኣገዳሲ ዝኾነ እብኒ እዩ ሕጂ እዝን ክነድቕ እንድሕርተልና ኣብታ መጀመርያ ኮርነር ትዝካዕ እምኒ ብጣዕሚ ኢምፖርታንት ብጣዕሚ ኣገዳሲ ንኽልተ ክትነድቕ ዝገብረካ ማዕዘን ራስ እዩ ዝበሃል እሱ ክርስቶስ እዩ ኣብኡ ኢና ክንደቕ ኣብ መጽሓፍ ኩሉ እንድሕር ርኢና ኣብ ኢሳይያስ 8 ናይ መዕንቀፊ እምኒ ኢልዎ ኣብ ኢሳይያስ 28 መሰረት እምኒ ኢልዎ ኣብ ዳንኤል 2 ዘለዓለማዊ ዝኾነ እምኒ ኢልዎ ኣሎ ኣብ ዘፍጥረት ድማ ከውሒ እስራኤል ዝሰትየላ ተኣምራዊ ዝኾነት ከውሒ ይብለና ኣሎ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ብእምኒ ተመሲሉ ኣሎ ኢየሱስ ድማ ክቡር ከም ዝኾነ ኣብ ቁጥሪ 7 ይርኤና ንዞም እትኣምኑ ክቡር እዩ ሕተትዋ ንበዓልኩም ኢየሱስ ኣብ ህይወትኩም ክቡር ድዩ
ኢየሱስ ክቡር ድዩ ንሓደ ሰብ ናይ መጽሓፍ ቅዱስ እምነት ከም ዘለዎን ከየለዎን ሓደ ክንፈልጥ ዝፈልጠና ዝረድእና ሕቶ እዚኣ እያ በቃ ኢየሱስ ክርስቶስ ኣብ ነፍስኻ ኣብ ህይወትካ ክቡር ድዩ ናይ ብሓቂ ትሰብ እንድሕር እቲኣ መሊስዎ እንድሕር ክቡር ዘይኮነ ኣሕዋተይ ናይ ብሓቂ ጸሎት ግበሩ ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትኩም ክቡር ክኾን ኢየሱስ ጎይታ እዩ ጴጥሮስ እዚ ክጽሕፈልና ከሎ አይሁዳውያን ንጎይታ ዝመጹ ነይሮም ብዙሓት እንደውም እዚኣቶም ዝጽሕፈሎም ዘሎ አይሁዳውያን ፋሕ ዝበሉ ኣሕዛብም እዮም ብዙሕ አይሁዳውያን ካብ ንጎይታ ዝመጹ እዚ ክጽሕፈልና ከሎ ኣብቲ ኣምርኡ ኢየሱስ ንኩሎም መዓቀፊ ከም ዝኾነ ይትርድኦ ነይሩ ናይ በዓሉ ወገን ዘይተቀበልዎ ናይ ብሓቂ ኢየሱስ ንሰባት መንቀፊ ወይ ህይወት እዩ ካልእ ሚድል ዝበሃል ቦታ የለን ንጎይታ እንድሕር ተዓዚዝናዮ እዚ እምኒ ህይወትና ይኸውን ኣብኡ ንድቅ እንድሕር ዘይኣመናዮ ዘይተዓዘዝናዮ መንቀፊና ይኸውን ተዓንቂፍና ደሞ ኣሰባብራና ዘይጠዓም እዩ ካልእ ቦታ የለን ካልእ ሚድል ግራውንድ ዝበሃል የለን ካብዚአን ክልቲአን እሞ ኢየሱስ ሎሚ ናተይን ናይ ቤቴን ርስዕ ማዕዘን ኣብኡ ንነድቕ ኣለና ንስኻትኩም ኣብኡ ክትነድቁ እዚኣ ነፍሲ ትበሃል ብቓል ኣምላኽ ጥራያ ትፀሪ ካልእ ነገር ኣይትፀሪን እያ ዕድሜ ልክና ቤተክርስትያን ተመላሊስና 30-40 ዓመት ዘይተለወጡ ሰባት ኣለዉ እዚ ናይሎም መላእኽት ብጣዕሚ ሓያል ኣብዚኣ ነፍስና ክንሰርሓላ ከም ዘለና ንቃል ኣምላኽ ክንድሕሮ ክንፀምዖ ኣነ ኣይፍለጥንን መዓስ ንቃል ኣምላኽ ክብህጎ ከም ዝጀምር ወተይ ተቐይሩ ቃል ኣምላኽ ንብላ ምስትንታን ክጅመር ከለኹ ህይወተይ ካብ ውሽጢ ተቐይሩ ናይ ብሓቂ ኣብ ቤተክርስትያን ተመላለስና ኣይኮነን ኣብዚ ዝዘመርና ኣይኮነን እሱ ጽቡቕ ኣብዚ ቃል ዘካፈልና ኣይኮነን ዝሰብ ዝቕየርክን ብትቃል ኣምላኽ ኮፍ ኢልና ክንበልዖ ክንስተንትኖ ክንርድኦ ከለና ኣምላኽ ድማ ናይ ልብና ማዕጾ ከፊቱ ከረዳእና ከምህረና እቲ መጥፎ ዝኾኑ ነገራት ከልግሰና ሃሌሉያ ብሩኽ ጎይታ ተባረኽ ክንጽልይና ሃሌሉያ አቦ ተባረኽ ተመስገን በሁሉ ነገር ተምህር ትክስጽ
تمرح أبوس لزخونك نباركك لنا كل ነገር الناس ስለዘለኻ ነመስግነካ ህሩያት ኢልካ ፀዊቕና ዘገድፍካና ኩሉ ሸ እንዳቀረጽካና يهمنا متونه እንዳቀረጽካና እንዳስተካከልና ኣብቲ ይናትካ ዓላማ መንፈሳዊ ገዛ እዳለውና ስለዘለኻ ነመስግነካ ለና አቦ በኩሉ ነገር ያ ቃል ናይሎሚ أبلبنا كنسفرا صلى الله أبو بكل نجار تبارك يسوع آمين هاليلويا سمع ملاخنا يبارك تقرم تمرتي قال أملاخ يزاربنا له كجمر كلهم تايلكم نرى أبزدو كنبل كلناس سبات يكونن كنتمت إن أبتقدم مسب إجابير أملاخ كم دلو بملو لبنا أمين ناندحر يصبحوا الناس إجابير نعين عقدكم يزاربنا يوم نزي أنا بوشتي حجي كجمر كلو تسايد بالكو إجابير أملاخ يبارك كمان حاونا قال أملاخ نتايبل هاليلويا بملؤ لبخم انت دلخم منس كتدليونين كترهبونن يخم يبل እግዚአብሔር አምላኽ እሙን እዩ ክምህረና ከሎ ድማ ቃል አምላኽ ዘለዓለማዊ እዩ አይቀየርን ንሕና ኢና ነቲ ኩነታት እንዳራአና ንናህና ምኽንያት እንዳሃብና ናይ እግዚአብሔር ከአልነትን ደይ ከአልነትን ኣብ ዕዳጋ ነውዕል ዘለና ነፍስና ድማ ኸሙ ያተጨነቀና ዳዊት ነፍሰይ ስለምንታይ ተጨነቀኒ ትብል ብብደይ ምኽንያት አይኮነን ብዙሕ ጊዜ አፈተና ስለደአተወ እዩ ብዙሕ ጊዜ ስለተጨነቀ እዩ أنا خمي قرريئة سجاب حدا وجن قلت تونر وسحبونه تحتي منفس دم بزخل علو دلي نداورك خيركم ده تفلتوا ميزان ما أكل دود بلد كم عرونا قرالا جرام بزيق أمت ولا تعرونا جو تدكس حرايت ورك بزخ أمت ولا خلور ما نجو تدكس أجتها نفسنا بقون دات وتتأت دلا مثلني دليت سجام ودعت هاي بلو ممكناتهم فتوتنا إذا عالم بزح دريئك بزح دسحبك كاب أملاخ كفلك كمبري كال مخنياتي بلون عيتعقبني أنا نفسنا دليتنا إذا عالم تقبلات عيتسقبني أنا مودعت هذا ما يبلون تناي مودعت هيوتنا زل عالم ما هيوت مخوانون حرنت أمت كوين ناقن ننعقو إنا نزل دليتنا عالم نزي نفسنا معالتي تجنق أنا منفسنا خبرت عدلوه منفسنا بقى الأملاخ أما معلت حدث كم دلوا هارا باولوس حساباتكم ندا تلوت إيد بلنا زع عالم زي أيتم سلوا يتقبل كلوسي منفسها حسابنا أب أملاخ سمعت كهلونا دليت كهلونا هاررتا كهلونا لنا يلمو معلت ملختي تزاربتنا مثلني سبات بزح جزء نجزافير نتصقم وينا رسعتينا وعلت እግዚአብሔር እንዳረሳና ብዙሕ ጊዜ ስለተጸገመ መስለን እግዚአብሔር አምላኽ ንሰባት በትድሃቦም ሕርያ ደይከዱ ስለድኾኑ ባዕሉ ኽወርድ ዝተገደደ ዘመናት ተጸቢዎም ብዙሕ መገዲ ሂብዎም ብዙሕ ትእዛዛቱን ሂብዎም ከቢድ ኣይኮነን እቲ ትእዛዝ ንምፍጻም ኣምልኹን እዩ مرجمن مرقان أبقدم يخان بيرال كله خيلو تمرجعنا يمانو ناتي ناتاتكم من نرو قلنا تمرج أسي عالم بزندا تفتاتنتنا نا إجابير تأساس نا إتابير سنة حساب عشش ندابلنا يسلا دخلنا نايلهم الأختين أبوش تيدا قمت أنتايو بحسابكم تلوتو برنز عالم زياس أيتم سلوا نترأس معازن تأمتو دليت زع عالم دي ودايو بتعامت راح يكونن بمكراون فتنينا بحمام نفتنينا ديابلوس بزح فتنا يدم سألنا كاب عقمنا نلعلقن كنفتن إجابير أملاخ يدلينانين أي حد قرنانين إجابير أملاخ استبارخ يخون أنا نلبي بقى
ዝተንከፈ ቃል ኢሎም ይሒዘድ ወጻኩ እስኻትኩም እንተ ተንኪፍኩም ከም ትኾኑ ኣመን እግዚአብሔር አምላክ ዝተባረከ ይሁን ዮሲ ሓደ ነገር ክብለን ዝደሊ ነገር አሎ መስለኒ ንዑ ደልከቦሙኒ ወዲና ለና ሰላም ተባይልና እንከይዲና እግዚአብሔር አምላክ ይባረኩም እግዚአብሔር ይባረኩም ወጽኩ አይደለሁ ነረ መንፈስ ቅዱስ ግን አማን ሐዊ አምላክ ይባረካ sorry تمال the same word ይመጽ ነሩ ቃል አምላክ ምን እዩ ኢየሱስ ክርስቶስ ወደ አምላክ حواتي ብዙሕ ጊዜ ና አምላክ ኮምፕሌን ገበርዶ ከምዚ ደገበር ካልና ከምዚ ሰራሕ ካልና ከምዚ ደይኮን ካልና ኩሉ አብቃል ይደሉ healing تدلها أبقالو power تدلها أبقالو finance كده معرض تدلها أبقالو واتي تمالنا بحق يدوا إيسا أمان مسمسا I was like this is confirmation إله that's why نا أمان كبرتها تعو دسلد بدن أملاك كاسد درخانيو this is real thing that أملاك درينا هبزي كنسبخ وإنا كنسبخ كنحدر نخلينا حواتي مسكال أملاك زندنا تديبلنا we are nobody كنزمر نخيلنا كنزر كننطر نخيلنا بلوفون كنتكف نخيلنا كنسبخ نوعلنا ولا كنمسكر نوعلنا حواتي this is very very important تمالي ابي هوتي كم تواسي ديفل وااسا واسني so word of god قال كان اجري مبرهات منقدي برهان قال كان تايلو كابكت سيف زبلح كابكت سيف زافو سيف تبلح ايكونن قالوا لي اخو اهويم كابغدا غدون كانغفو everything is word حواتي I'm serious ازي حجن زارب ودلنا نهوتنا دقير كم خبل كله أنت بولس بريسوس تيجناس believe it or not مبزحته دهزيسنا إنا نخيد مرتين تاني قبرنا أم بيبترى إنا نخيد أيكون عنده so that's why لو محجي قبل بي عطيه أنا منفذ كده no تسأل لك أصير جبلني تسأل واتي we want change in our life مش believe me مس حاف قدس ترى يديكونس مس قال أملاك يديكونس مس يسوع كنا لا يدي قبرنا قال أملاك يوم ገለገለና ቃል አምላክ እንፈልጥና ገለገለና በቃ ቃል አምላክ ከምዚዶ መጽሐፍ ቅዱስ እንብልና ግን መወዳታና በይዶስደና ናብ ክርስቶስ ፈቲና ጸሊና ቃል አምላክ ፍኒስትራዩ ማዓጾና በይ ናብ ክርስቶስ ናብቲ መንፈሳዊ ህይወት ደውጻናዩ ሸምዲድና ክስታይ ገርና ክንኸይድ አይኮነን ሱሕዋተይ believe it or not አነ በጣም ተደረኸ ዛርብ ደለሁ ትማል ተወቀስ ኩሉ ቃልዩ ነንብብ ዋተይ ነጽንዕ አነ ብዙሕ ጊዜ እንታይ ድብል ነንብብ ዓዊልና ሰማያት ሚስማዓዮ ልብና ሚስማዓዮ نسنا مديتيت كأنكبر حواتي أملاح بتعمل حزني بق every time تمال خمس بلنس حزن منفساي خميدي وزن منفساي كير كاتبن دجنايل كير كاتبن كلس عن حكا so أملاح أنت إدي بلنا للحواتي this is a very strong message that you will ever hear in your word I'm telling you مسحفاتي بزعمان الزاربيل كلنا نسن صحفات seriously أملاح إذا كله ميتونا إذا كله تسوينا أسهل تسوي النازي نايك قالوا تتقمتي بدي مخانات بتعمل حزن كل ساب ودي قال حجنا بيتي خمانسي تاينا بيتي داري اندي املاح بزح غزي خم بدراي ريني ورد دبلالو مش ورد فقاد دبلالو بدحريها بس ياكي تهوني هاوس لايك وات از ذس لك حواتي ملسنا كله ولا فتو كمان انت يكون ايكون قال نبل نبرنا املاح كمزي ايد درينا كل ملسي ابي غيرو ابتي قالو سماي مدن بمنتاي تعقيرا الله دويلا لا ابتو قالو حاسي كونو تفلتو قال صاب زي سلسة ربيس مايا ماتيو دي وحطنا دو قرمكم وجان اكون دي بقالو يتطوا بيلو دلو حواتي انا زي داري خون زارب دلو بتعم سلت تنكفكي مبزحتنا قال املاح نفلطينا ننببنا ما نمسب حانت وشدي صور حقيرو كمان قال املاح بزح نغير نفلطينا كن نستانتو نو مس يسوس نراهب حواتي تنكفنا عين ملس كم زي ماي ابحر خير تنكفنا عين ملس نتنكفو نقتو believe me you will be so surprised سراح دي خاخ تايكونكا حمام دي خاخ تايكونكا every mercy اقول له بقى بلكم الله قال املاح فينستراي قال املاح معصيو نابتي منفساي هيوت دتونا املاح سي بلكم الله انا كندي غزي تمالي بطعمي هاد من كل غزي سفنا قال املاح بلاي كنت مالي كن he really hate my word find me in my word ترايت منني ابو ينبب الله مديت قبر الله لك انت احنا بوش كمزا احواتي انا حنت نقدر يحزوكم املاح كمزي تنكف فايفوتوني أب سيرفيس هيكوني مع عمقنا مع عمق deep into deep كن أتو يدلنا دلو
كنسعر كمزا عسرت قلت عمز دم دفسانة بريهم ولا هم بيتينك عباي سبيتيا كمز جيرا ونيت أقل ملخت أدو كنزي أتأكل سبيتيا خوينا سمعنا حمام دودا قلنا خوينا فانترتري لا نبي كده زفروا تنكفاتو نحنا خا فانترتري الناس زفرك لومي تدي جلس كالي لومي كم تدي جير خالي كنك بالله حواتي إزي ما نم دنيته اللي يكون أنا نبى علي عندي كابتي تمهار كله كمزي فريتنا دي فريتنا أقل يكون كلام له هيوداني فريت أدبل سبيلنا فلات عمله ترى كل ساكن مهارنا نبر حواتي أب حدا وحدا أقوته تلوني أنا نو مار رواتنا عمله فريتي النفس نجري 1% يدفلتو مو علي فريتي 100% معناته عمله هيتشبتني عمله كنفلت إن خدنا سولومي أنت أيتلوبا عمله بارك أمان this is big thing حواتي أبي ودك بلكم الله get this hear this all your life تمهار all time prophesy جبر أنا أبوستي أنا بين يبل it doesn't matter أبقى الأملاخ قال أملاخ تتسردك أبتكوح تتسردك أبتي مأذن كورن رستون تتسردك سيطان أين أنا أكانيو سيطان بزن كسف عنا كم زك الدرابة شنادو إلولو سلدي تسردنا زيابر برخ يبلكم أبتكوح تسردتو آمين وسنات مدري بينو زقامتهم بزيدرت أدماس نخلو زريو نزلنا من ورجيت قبر الوحقي نبركي نقودا زبجو من قدي جرت سيبلو سلطان من قسو وملاخي عبي نبينو جرت سيبلو سلطان من قسو أملاخي عبي نبينو جرت سيبلو سلطان من قسو وملاخي سلطون نبينو جرت سيبلو سلطان من قسو أملاخي سلطون نبينو سمعي تسمي سمعني رد حجقنا أملاخي يا مسكري سمعي تسمي سمعني رد حجقنا أملاخي